خلق و ملت را با تاریخ و تمدنش میشناسند و عالمان و متفکران آن را معرفی می نمایند. تاجیکان تاریخ خیلی قدیمی داشته، آن به عمق عصرها رفته می رسد. تاریخ و تمدن خلق تاجیک شهرت عالم شمول پیدا نموده، باعث افتخار و سرفرازی هر شهروند مملکت است. با قول اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان، خلق تاجیک در طول هزار ساله ها به شرافت شخصیت های مبارز و جسور، وطندوست و میهن پرور، دانشمند و بانند گناموس توانسته است که به گنجینه تاریخ و تمدن بشر سهم ماندگار گذارد. یکی از سرچشمه های مهم و معتمد کتاب تاجیکان اکادمیک باباجان غفورов می باشد که آن آید به تاریخ قدیم، عصر میانه و دور نو معلومات مفصل می دهد. این معنی در کنفرانس علمی ادبی که طبق سپارش رئیس ولایت سوخت محترم رجب‌آی احمدزاده و با ابتکار مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند در کاخ فرهنگ شهر بخشیده به 115 سالگی قهرمان تاجیکستان اکادمیک باباجان غفورов با اشتراک دایره وسیع نمایندگان مؤسسه‌های علمی و آموزگاری، زیایان شهر و جوانان برگزار شد. بارها تاکید گردید. کنفرانس را رئیس شهر عبدالخالق خالقزاده با سخن افتتاحی حسن آغاز بخشیده از خدمت‌های بزرگ این ابرمرد ملت در رشد تاجیکستان، بازگشایی تاریخ قناوتمند ملت تاجیک، نقش شاه اثری تاجیکان در تحکیم خودشناسی و هویت ملی، بزرگداشت خدمت‌های او از جانب پیشوای معظم ملت محترم امامعلی رحمان یادآور شده از جمله گفت: در زمان استقلال ترغیب شخصیت‌های ماندگار، میراث معنوی و سنت‌های مردمی که از جانب اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امامعلی رحمان همه جانبه دستگیری می‌یابند. موفق‌ترین سیاست علمی و فرهنگی میباشد که برای تقویت بخشیدن، احیای خاطره تاریخی و تحکیم دولتداری ملی زمینه باسازا میگذارد. پیش از همه در کنفرانس امروزه با مقصد اجرای امر پیشوای معظم ملت جناب عالی محترم امامعلی رحمان جهت تطبیق هدفمندانه سیاست حکومت جمهوری تاجیکستان وابسته به ارگ گذاشتن به خدمت‌های شخصیت‌های بزرگ میباشد. یکی از چنین شخصیت‌ها این محترم پیشوای معظم ملت میباشند که در برابر باباجان غفورов تمام هستی خودشان را برای رشدنمای ملت تاجیک، برای سرجمعی ما و شما و برای وحدت یگانگی ملت و برای تا به امروز رسیدن ما و شما سهم گذاشته است و ارج گذاشتن به خدمت‌های شایان محترم باباجان غفورov این پیش از همه اقدامی به واسطه اساسگزاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امامعلی رحمان است. قهرمان تاجیکستان مؤلف کتاب تاجیکان علامه باباجان غفورov یکی از شخصیت‌های برجسته سیاسی، دولتی، علم و فرهنگ ملت تاجیک میباشد که دوام 100 سالها همچون سیمای ماندگار و افتخار ملت کانبنیاد تاجیک در صحیفه های تاریخ و حافظه نسل‌ها ابداً باقی خواهد ماند. فرزند فرزانه ملت، خادم نامدار دولتی سیاسی، قهرمان تاجیکستان اکادمیک باباجان غفورov تمام حیات و فعالیت خود را به گردآوری بزرگداشت تاریخ ملت تاجیک و منظور جهانیان گرداندن آن بخشیده است. اکادمیک باباجان غفورov مؤلف بیش از 400 اثر و مقاله علمی و علمی و عاموی میباشد. کتاب تاجیکان باباجان غفورov آینه تمدن ملت تاجیک، خزینه بی‌بهای تاریخ نیاگان و شجاعت و بزرگی تاجیکانه استاد میباشد که مهمترین سرچشمه علمی و تاریخی ملت تاجیک را برای نسل‌های امروز و فردا بررسی نموده است. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان
ба мақому рисолати бузурги аллома бобоҷон ғафуров баҳои баланд дода дар суханрониҳои хеш борҳо иброз карданд. дар ташаккули ҳар халқу миллат бузургоне ҳастанд ки номи онҳо дар ҳеҷ давру замон аз хотираи мардум фаромӯш намешавад. яке аз чунин чеҳраҳои мондагор фарзанди фарзонаи миллат қаҳрамони тоҷикистон академик бобоҷон ғафуров мебошад ки ҳамчун ходими барҷастаи сиёсиву давлатӣ ва роҳбари аввал дар рушду пешрафти ҷумҳурӣ ва ҳамчун олим ва муҳаққиқ дар омӯзишу таҳқиқи таърихи халқи тоҷик ва ташаккули мактаби илми таърихшиносии миллат нақши бориз гузоштааст. таҳти сарпарастии пешвои муаззами миллат ҷаноби олии муҳтарам имомали раҳмон бо мақсади арҷгузорӣ ба таърихи пурифтихори миллат, тақвияти ҳисси худогоҳӣ ва худшиносии миллӣ, ифтихори ватандорӣ, таҳкими ҳофизаи таърихӣ ва ба ин васила шинохти нақши халқи кӯҳанбунёду фарҳангсолорамон дар рушди тамаддуни инсоният дар китоби мондагору пурарзиши академик бобоҷон ғафуров тоҷикон ва дигар асарҳои таърихӣ инъикос ёфтанд. боиси ифтихор аст ки дар заминаи сиёсати фарҳангдӯстонаи пешвои муаззами миллат ҷаноби олии муҳтарам имомали раҳмон бахшида ба 115-солагии аллома бобоҷон ғафуров озмуни ҷумҳуриявии тоҷикон оинаи таърихи миллат баргузор гардид ки ин тадбири маърифатӣ барои баланд бардоштани ҳофизаи таърихии наслҳои гуногуни кишвар ва омӯзиши амиқи ин китоби пурарзиш нақши равшан гузошт. нобиғаи бузург бобоҷон ғафуров кӯшиш намудааст ки дар ҷумҳурии ҷавони тоҷикистон ҳарчи бештар муассисаҳои илмию маърифатӣ созмон дода шаванд. инкишофи илму фарҳанги ҷумҳурӣ тақозо мекард ки қувваҳои илмию иҷодӣ афзун ва муттаҳид карда шаванд. хизмати таърихии академик бобоҷон ғафуров дар ин соҳа аз он иборат аст ки бо ташаббус ва роҳбарии бевоситаи ӯ марказҳои бузурги илмию фарҳангӣ соли 1948 донишгоҳи давлатии тоҷикистон, соли 1951 академияи илмҳои ҷумҳурӣ ва соли 1956 донишгоҳи политехникии тоҷикистон таъсис дода шуд. қобили зикр аст ки тантанаҳои хотирмони идона ба ифтихори 115-солагии аллома бобоҷон ғафуров аз зодгоҳи ӯ ноҳияи бобоҷон ғафуров оғоз шуд. рӯзи 14 ноябри соли 2023 асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам имомали раҳмон ба осорхонаи ҷумҳуриявии академик бобоҷон ғафуров ташриф оварда дар вазъияти тантанавӣ парда аз рӯи пайкараи академик бобоҷон ғафуровро бардоштанд. муҳтарам пешвои муаззами миллат аз толорҳои осорхона дидан карда боз ҳам бо маслиҳатҳои муфиди хеш барои муаррифии симои бузургу хизматҳои мондагори академик бобоҷон ғафуров ба кормандони ин муассисаи фарҳангӣ сабақҳои омӯзонда доданд ва дар дафтари хотироти осорхона мулоҳизаҳои худро сабт намуданд. дар арафаи санаи фархундаи 115-солагии зодрӯзи аллома бобоҷон ғафуров мақолаи раиси вилояти суғд муовини аввали раиси маҷлиси миллии маҷлиси олии ҷумҳурии тоҷикистон муҳтарам раҷаббой аҳмадзода таҳти унвони пешвои миллат эҳёгари кору пайкори бузургони ватан ба нашр расид. дар ин мақола нақши асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам имомали раҳмон дар эҳё ва будурдошти фарзандони фарзонаи миллат хоса академик бобоҷон ғафуров андешҳои ҷолиб баён шудааст. гиромидошти хизматҳои муаллифи китоби барои миллати мо муқаддаси тоҷикони академик бобоҷон ғафуров ки солҳои 1946-1956 бевосита роҳбари ҷумҳурӣ ва солҳои 1956-1977 директори бузургтарин маркази шарқшиносии ҷаҳон пажӯҳишгоҳи ховаршиносии академияи илмҳои иттиҳоди шӯравӣ буд. дар сархати сиёсати маорифпарваронаи асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам имомали раҳмон қарор дорад. чунин дарж шудааст дар мақола. пешвои муаззами миллат
дар китоби чеҳраҳои мондагор фасли алоҳидаеро бо номи олими тавоно ва арбоби барҷастаи сиёсиву давлатӣ ба гиромидошти хидматҳои аллома бобоҷон ғафуров бахшидаанд. дар ин ҷо хидматҳои ин фарзанди некхоҳу дурандеши халқу миллат дар ҷодаи хомӯш кардани ҷанги шаҳрвандии солҳои 20-30 асри 20 ки ба босмачигарӣ пайванди амиқ дорад махсус таъкид шуда, муаллиф нақши бобоҷон ғафуровро дар пешбурди соҳаи кишоварзӣ, саноат, фарҳанг, маориф ва тамоми бахшҳои ҳаёти иҷтимоӣ ёдрас шуданд. бо як фармудаи бунёдгузори тоҷикистони навин пешвои муаззами миллат ҷаноби олӣ моҳтарами имоми раҳмон хулоса намудани ин навишта ҳусни андешаи моро хоҳад афзуд: тоҷикон воқеан шиносномаи миллат аст. дар идомаи конфронс доктори илми филологӣ ҷовид холов чун гардонандаи конфронс, номзади илми таърих бостоншинос абдуроф разоқов, устодони коллеҷи омӯзгорӣ комилҷон аҳроров, донишгоҳи омӯзгории тоҷикистон дар шаҳри панҷакент парвина шукурова, коллеҷи тиббӣ абдуманон ҷумаев ба ҳозирин сабабу омилҳои эҷоди асари мондагори тоҷикон, фаъолияти сиёсии илми бобоҷон ғафуров ва шӯҳрати ҷаҳонии ӯро матраҳ намуданд. устод бобоҷон ғафуров дар таърих маълум аст ки яке аз шарқшиносону ховаршиносони барҷастаи ҷаҳонӣ Бартолд дар китоби шашҷилдаи хеш боби махсусро дар бораи тоҷикон бахшида буд. дуюм шахсе ки соли 1905 дар бораи тоҷикон асари мукаммал не албатта як мақолаи бисёр хубе шишова чоп карда буд бо номи тоҷикон. баъд андреев бо хонумаш пешрава мебиён тоҷикони водии хуфро низ табъ нашр мекунанд. аз ин хотир ки устод бобоҷон ғафуров аз ин маъхазҳои хаттие ки дар бораи тоҷикон олимои Бартолду Шишову Андреев дигарон гуфтанд, илҳом гирифта гуфтанд ки акнун бояд ки як асари мукаммале дар бораи Тоҷикистон навишта шавад. чун корбанди ҳизбӣ буданд, баъдан ба институти шарқшиносӣ бонуфизи шӯрӣ рафта роҳбар гаштанд. он кас ҳанӯз аз соли 47 дар асари мухтасари халқи тоҷикро навистанд ва баъдан ба асари мукаммали тоҷикон шурӯъ карданд. пешгӯи устод бобоҷон ғафуров дар бораи бозёфтҳои археологӣ дар китоби тоҷикон омода аст. аввалин табри биринҷие ки мисли сараз пайдо шуд аз сои ёрии имрӯзаи деҳии ёрӣ пайдо карда шудагӣ буд ки дар китоби тоҷикон нашр гашта аст. ва бобоҷон ғафуров дар асари тоҷиконшон дурандешона, оқилона, пайғамбарона мегӯянд ки ҳоло дар водии Заравшон мисли сараз бояд чунин ёдгориҳо мавҷуд шуда бошад. ва ин гапшон рост баромад. аломат бобоҷон рост гуфтанд ки мас сараз пайдо шуд, ҷаҳонӣ шуд. пешгӯи бобоҷон ғафуров ин дар саҳифаи 77 ё 79 китоби тоҷикон ҳаст. гуфтанд ки пораи сафоли ранге ки аз истравшани он сӯи ағба пайдо шуд, табари биринҷе ки аз ёрӣ пайдо шуд, инҳо пайдо шуданд. ва пешгӯи бобоҷон ғафуров рост баромад ки сараз рӯз ифтихори миллати мо асту миллати ки номи тоҷиконро дар дунё машҳур кард. ба ҳамин тариқ устод бобоҷон ғафуров баъде ки ба институти шарқшиносии Москваи шӯравӣ ба кор мераванд, дар он ҷо асари мукаммали тоҷиконро офариданд ва хулосабардорӣ карданд ки дар Доғистон як бародари аз дӯсти наздики устод бобоҷон ғафуров як китобнавист, номаш чӣ буд? Расул Ғамзатов, Доғистони ман. яки устод бобоҷон ғафуров тоҷистони ман нагуфтанд, тоҷикон ном монданд. худи ҳамин мондани номи тоҷиконам ин чи аст ки тоҷикон ин дар ховари бузург велики Хорасан мегӯянд. ҳудуди Хуросон шумо бояд донед ҳаматон, Хуросони бузург ин ҳудудаш маълум аст ва номаш онро тоҷикон монанд. чун Расул Ғамзатов ба ин гуфт ки хай як
قسمی کوچکی کافکازکی بود گفتن که این توی است. لیکن باباجان غفورов با همین خیراتمندی و دوراندیشی خود نام آن را تاجیکا ماندند و همین طریق چهل که رئیس محترم قید کردن تاجیکان این باید که در خانه هر یک فرزند شما کتاب روی میزی باشد. استاد باباجان غفور هنگامی نوشتن کتاب به عزت نفس یگان ملتی همجوار نرسیدند. برعکس حقیقت بینانه، دوراندیشانه، خردمندانه با فرهنگانها تاریخ خراسان بزرگ را در کتاب خیش تاجیکان آوردند. زنده و جاویدمان هر که نکو نام زیست از اقبش ذکر خیر زنده کند نام را. راستگاه روز وقتی به تالار داخل شدیم برای ما یک شماره روزنامه تاجیکستان دادن، یک نشرش مخصوص برای حیات و فعالیت به خاطر 115 سالگی علامه بزرگی به تاجیک اختصاص داده شده است و هم چاره‌بینی که امروز دایر کردن به همین سنه بخشیده شده. راستگاه افتخار ما را از تاجیک بودن ما باز هم بالاتر میکند و چند میکند و من راستگاه وجودم پر از فرح و شادی شد که ما این گونه علامه بزرگ داریم. برایتون مبارک باشد این جشن. واقعا اینجا یادآور شدند که در تاریخ تمدن هر خلق و ملت و در تمدن تشکلی آن شخصیت هایی میستند که واقعا هم نامشان هیچ گاه فراموش نمی شود و با آثار و احوال و با زندگی نامه خود هم راه آینده ملت را معین کردن، هم گذشته اون رو روشن کردن که باباجان غفورov از نماینده های بزرگترین عامه باشد. هرگاه ما نام باباجان غفورov را به یاد میاریم یا میگوییم پیش از نام این از کلمه علامه را استفاده میبریم. شاید بعضی ها ندونن اینجا شاگردام نشستم و برایشان درباره همین کلمه اول یک دو سخن گویم. اگر کسی با خط فارسی بلد است باید داند که کلمه علامه با حرف عین نوشته می شود و همچنین کلمه علم هم با حرف عین نوشته می شود. یعنی کلمه ریشه کلمه علامه این کلمه علم است. علامه داننده علم های زیاد. دیدید ما بسیار علمای محترم داریم اما نه همه علامه هستند و آنی که یک چند علم را میداند و همچنین علم خیلی ذکی و دانای بسیار بزرگ است رو علامه میگن. ببینید علامه سینا بود، علامه احمدی دانش بود و امروز علامه باباجان غفورov هستند. این بزرگان با آثار گرانبها و وقایع‌های انسان‌پروری خود در انکشاف تمدن جهانی سهمی سزاوار گذاشتند. هر یک مرحله تاریخ خلق تاجیک چنین شخصیت‌های برجسته را به عرصه جهانی آورده است. هر کدام این بزرگان در ساحه‌های گوناگون علم و معرفت، سیاست و تاریخ، ادبیات و صنعت چهره تابناک داشته با آثار پرحکمت خود مشهور جهان شدند. عصر 20 نیز دارای چنین بزرگان زیاد میباشد. فرزند فرزانه ملت، خادم نامدار دولتی سیاسی، قهرمان تاجیکستان علامه باباجان غفورov تمام حیات و فعالیت خود را به گردآوری و بزرگداشت تاریخ ملت تاجیک و منظور جهانیان گرداندن آن صرف نموده است. سالهای طولانی او به تحقیق تاریخ و تمدن مردم مشرق زمین مشغول بود. همزمان سازمان دهنده این ماهر ساحه‌های گوناگون علم از جمله شرق شناسی بوده بر حق یکی از بنیادگذاران علم معاصر تاجیک محسوب می‌یابند. در سالهای 30 سمت‌های گوناگون فعالیت علمی او برجسته به نظر می‌رسیدند. اون تنها عالم پرمحصول بود بلکه در این دوره نخستین مؤسسه‌های علمی محض با تشبث و اشتراک بی‌واسطه این عالم بزرگ تأسیس یافتند. او با وجود دشواری‌های موجود آن دوره کوشش نموده است که در جمهوری جوان تاجیکستان هرچه بیشتر مؤسسه‌های علمی و معرفتی سازمان داده شوند. انکشاف علم و فرهنگ جمهوری تقاضا می‌کرد که قواهای علمی و ایجادی افزون و متحد کرده شوند. خدمت تاریخی باباجان غفورov در این ساحه از آن عبارت است که با تشبث او گفتیم 3 دانشکده بزرگ تأسیس داده شدند. در برابر این او به مسئله تامین نمودن مرکزهای علمی تعلیمی با متخصصان ورزیده و صاحب تجربه بی‌واسطه مشغول گشته توانست که بهترین عالمان ساحه‌های گوناگون علم را به جمهوری دعوت نماید. باباجان غفورov با عالمان و ادیبان و عمان با اهل فرهنگ منتظم ملاقات میکرد که این واقعی‌ها برای آفریدن اثرهای تازه به تازه زمینه مساعد فراهم می‌آوردند. با وجود اینکه باباجان غفورov وظیفه‌های مسئول دولتی را
бардошт дод ва инкишофи илму фарҳанги ҷумҳуриро шахсан зери назори доимии худ қарор дода буд, ҳамзамон таҳқиқоти илмии хешро пайваста давом медод. Воқеан ҳам роҳбарӣ кардан ба як ҷумҳурӣ хеле масъулияти баланд аст ва хеле вақти зиёде мегирад, аммо ба ин нигоҳ накарда устод Бобоҷон Ғафуров пайваста ҳаёти илмии худро пеш мебурд, таҳқиқотҳои илмӣ мегузаронд. Вусъати дониш, таҷрибаи зиёди таҳқиқоти илмӣ ҳамин қадар карда тавонистани моҳияти назариявии сиёсии масъалаҳо ба ӯ имкон доданд, ки барои амалӣ кардани орзуи деринаи худ офаридани таърихи халқи тоҷик шурӯъ намояд. Соли 1947 китоби таърихи мухтасари халқи тоҷик ба забони тоҷикӣ нашр гардид. Ин асар аввалин таҳқиқоти пурра ва ҷамъбастӣ оид ба таърихи яке аз қадимтарин халқҳои олам тоҷикон аст. аҳамияти дигари асар аз он иборат бошад, ки вай таърихи на танҳо тоҷикони ҷумҳурӣ, балки таърихи тамоми тоҷикони дунёро дар бар гирифтааст. Ин асари ҷамъбастӣ ба таърихнигории бунёдии халқҳои Осиёи марказӣ ибтидо гузошт. ҳадафи Бобоҷон Ғафуров бо нашри ин асар ва асарҳои минбаъда ба оламон исбот намудани он нуқта буд, ки тоҷикон қадимтарин сокинон ва соҳибони ҳаққии ин марзубон буданд ва ҳастанд. боварӣ дорам, ки ормонҳои воло, ғояҳои наҷиб, саъю кӯшишҳои ватанпарастона ва ҷонбозиҳои миллатдӯстонаи Бобоҷон Ғафуров дар роҳи рушду нумӯи илму маърифат машъали роҳнамои ҳар як фарди бедордили кишвар хоҳад гашт. арзгузорӣ мекунем ба фарзандони барӯйманди миллат, ки умри гаронмояи худро сарфи миллати худ намуданд. на танҳо сабабгори устувору пойдор гардидани ин ё он миллати алоҳида, балки боиси саодат ва рушди тамоми инсоният мегардад. бо тамоми шӯҳрати ҷаҳонӣ доштан, Бобоҷон Ғафуров пеш аз ҳама фарзанди барӯйманди тоҷикон маҳсуб мегардиданд. он кас дар айёми зиндагӣ барои мо аз худ ду ҳайкали ҷовидон гузоштаанд. яке ҷумҳурии шукуфони Тоҷикистон аст, ки тараққиёти он аз бисёр ҷиҳат ба заҳматҳои Бобоҷон Ғафуров вобаста мебошад ва дигаре шоҳасари оламшумули тоҷикон, ки тамоми таърихи бисёр ҳазорсолаи халқи моро дар оинаи ростгӯ нишон медиҳад. устод дар он солҳо баҳри пешрафти ҳаёти мадании кишвар зарурати нерӯҳои бузурги ақлониро эҳсос намуда, барои ҷалби мутахассисони варзида ва олимони шинохта пайваста кӯшиш мекарданд. дар баробари омӯзиши таърих, тамаддун ва фарҳанги миллӣ, аллома Бобоҷон Ғафуров дар масъалаи ҷамъоварӣ ва эҳёи нашри бузургтарин ганҷинаи маданияти миллӣ диққати ҷиддӣ медоданд. марҳила ба марҳила дар ҷумҳуриҳои алоҳида таъсис гардидани шӯъбаҳои шарқшиносӣ ҷиҳати омӯзиши фарҳангу маданияти шарқ, махсусан қитъаи Осиё, таконӣ ҷиддӣ бахшид. аз соли 1960 минбаъд маърӯзаҳои пурмуҳтавои аллома Бобоҷон Ғафуров роҷеъ ба муҳимтарин масъалаи ҳалталаби таъриху маданият, робитаи тамаддунҳо, нақши бунёдгузори тамаддуни шарқ дар пешбурди маданияти ҷаҳонӣ дар ҳамоишҳои бонуфузи байналмилалӣ баланд садо доданд. дар самти омӯзиши тамаддуни Осиёи марказӣ дар он солҳо ҳамкории зичи аллома бо Комитети Созмони Милали Муттаҳид оид ба масъалаҳои маориф, илм ва маданият хеле назаррас мебошад. аллома Бобоҷон Ғафуров бешубҳа чун дӯстдор ва донандаи хуби мероси ғановатманди аҷдодӣ барои омӯзиши онҳо низ таваҷҷӯҳи махсус доштанд. ҳанӯз дар солҳои оғози эҷодиёти бадеиву публисистии худ ба он маъхазҳо такя мекарданд. маҳз аллома Бобоҷон Ғафуров пас аз устод Садриддин Айнӣ дар давраи шӯравӣ ба таври мукаммал ба тадқиқи таъриху тамаддуни тоҷикон даст заданд. устод дар марҳилаи нави рушди илму фарҳанги тоҷик риштаи тоҷикшиносиро густариш бахшиданд. бо як сухан устод Бобоҷон Ғафуров дар нимаи дуюми асри бистум туфайли асари арзишманди тоҷикон ба тадқиқи таърихи бисёрсоҳаи халқи тоҷик роҳи васеъ кушоданд. дар ин давра бостоншиносӣ, мардумшиносӣ бар ин шохаҳои илми таърих рушду нумӯи тоза касб намуданд. тоҷикон на танҳо аз ҷониби аҳли илму фарҳанг, балки аз ҷониби халқи оддӣ низ гарму ҷӯшон пазируфта шуд. воқеан ҳам аз кадом сокини ҷумҳурӣ китоби писандидаи ӯро пурсед, бе ягон дудилагӣ шоҳасари тоҷиконро ном мебарад. барои таърихчӣ ин асар қомусу раҳнамо, барои шахси аз соҳаи илм дур китоби рӯзгори халқи қадимтарин, барои тоҷик
خواه عالم باشد و خواه دهقان مایه افتخار و سرفرازی است. نام بابا جان غفورов تجسم وحدت ملی تاجیکان است. مهنتکشان جمهوری بخصوص اهل علم و فرهنگ حیات نجیب و عبرت بخش و میراث علمی بابا جان غفورov را هر قدر آموزند همان اندازه به پایه‌های بلند خودشناسی ملی میرسند و رشته‌های پیوند دوستی بین تاجیکان بین خلق‌های جهان استحکام می‌یابد. اکادمیک بابا جان غفورov به جهانیان تاجیکستان را همچون مملکت متمدن آشنا کرده علاقه اهل کشور را با مملکت‌های مترقی عالم به راه ماندند. در راه پیشرفت اقتصادی و علمی و فرهنگی آن خدمت‌های شایسته به جا آوردند. از این رو می‌توان گفت که بابا جان غفورov حیات و فعالیت سیرساحه خود را نه تنها برای پیشرفت و اقتصادیات معنویات تاجیکستان بخشیدند بلکه همچون عالم و سیاستمدار عاقل و دانا صرف آزادی و استقلالیت و رشد علم و تمدن بسیار کشورهای شرق خارجی هم کردند. باید قید کرد که گرامی داشت خاطره درخشان بابا جان غفورov مکتب بزرگ تربیه خودآگاهی و خویشتن‌شناسی تاریخی و ملی است. بنابراین ما را ضرور است که خاطره این فرزند فرزانه ملت را پاس داریم. شاهاثر تاجیکان و دیگر آثار بیگزند استاد را پیوسته آموزیم. از هر لحظه و ساعت زندگی و فعالیت فداکارانه شان سبق بگیریم. به سبب نیست که پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امامعلی رحمان مهر و محبت صمیمی خلق کشور را نسبت فرزند فرزانه‌اش افاده کرده چنین گفتند: خوشبختانه چنین شخصیت‌ها در تاریخ تمدن ملت تاجیک کم نیستند که آنها افتخاری نه تنها ملت ما بلکه باعث سرفرازی مردم عالم گشتند. شعری که در تمدن انسانیت در تمدن ملت تاجیک سهمی ارزنده گذاشته است و همه ملت را در تمام جهانیان با معرفتش، فرهنگش، صنعتش، تاریخ و بوی رنگینش معرفی کرد و حمایه کرد. قهرمان ملت بابا جان غفورov بود. شکر خدا میکنیم که خداوند در ملت ما چنین یک تاریخچه بزرگ را آفرید که عالمیان از تاریخ و تمدن بسیار ساله بسیار اصلی همین ملت ما با خبر شدند. شهرت جهانی بابا جان غفورov، آثار پرارزش علمی اکادمیک بابا جان غفورov و فعالیت پرجوش خروش او و در مقام سروری بزرگترین مرکز خبرشناسی جهان و دانشگاه خبرشناسی اکادمی علم‌های اتحاد شوروی که با رشد علم خبرشناسی شوروی و جهانی تحقیق و گسترش روابط علمی با خبرشناسان کشورهای گوناگون روانه شده بود، در بسیار مملکت خارجی باعث اعتراف و احترام عموم گشته بود. سال 1966 غفورov عضو کمیته کنگره بین‌المللی ایروشناسان انتخاب می‌گردد. ماه آگوست سال 1966 باشد در شهر تهران کنگره بین‌المللی ایروشناسان برگزار گردید. هیئت عالمان شوروی را که به آن اکادمی آذربایجان علیزاده سنباتزاده عضو وابسته اکادمی اتحاد شوروی باگالیوبوف عضو وابسته اکادمی تاجیکستان براگینسکی پروفسوران بالدرف شاه محمدوف شامل بودند. خبرشناس معروف تاجیک اکادمیک عبدالغنی میرزایف سروری مینمود. در جلسه نوبتی کنگره قرار داده شد که کمیته دومی کنگره بین‌المللی ایروشناسان تأسیس شود که به هیئت آن 10 نفر عالمان ایران و 16 نفر ایرانشناسان خارجی از جمله از اتحاد شوروی دیرکتور پزشکی خبرشناسی اکادمی علم‌های اتحاد شوروی بابا جان غفورov و پروفسور دانشگاه دولتی لنینگراد بالدرف شامل گشتند. سال 1967 بابا جان غفورov عضو اتفاق انجمن خبرشناسان لهستان یعنی که پولشا انتخاب گردید. انجمن مذکور که سال 1922 تأسیس داده شده بود. سال 1968 باشد بابا جان غفورov عضو شورا عاید به روابط فرهنگی هندوستان انتخاب می‌گردند. شورا سال 1950 تأسیس یافته بود و قرارگاه آن در پایتخت آن شهر دهلی و شعبه آنها در شهرهای بمبئی و کالکوت هندوستان بودند.
جایزه بین‌المللی به نام جلال نهرو برای تحکیم همکاری همدیگرفهمی و دوستی بین خلق‌های کشورهای گوناگون به مردم هند سپرده می‌شود. باجان غفورов سال 1968 برنده این جایزه می‌گردند که جایزه با مبلغ 2.5 روپیه هندو برابر بود. این باعث خزاندگی باجان غفورov همین مبلغ را گرفته به یکی از مکتب‌های کمبغلان مردم هندو هدیه کردند. باجان غفورov به مناسبت 25 سالگی حرکت جاودانی صلح با امید طلای جشن شوری امید جهانی صلح برای اشتراک فعالان در حیات جمعیتی تحکیم صلح و دوستی میان مردم جهان خدشانسی کردند. همچنین باجان غفورov برای خدمات ارزنده در رشد اقتصادی، اجتماعی، فرهنگی تاجیکستان فعالیت پرثمر حزبی و دولتی 6 کرد با اردن لنین مکمل شدند. در همین دوره با بیرق سرخ مهنت سال 1968 نیز مکمل شدند. سال 1970 با فرمان رئیس شورای عالی جمهوری شوروی سوسیالیست تاجیکستان باجان غفورov عنوان فخری خادم خدمت‌شده علمی جمهوری اسلامی داده شد. برای خدمات بزرگ و فداکاری‌ها در پایه‌گذاری استقلال جمهوری اسلامی فعالیت خردمندانه دولتداری انکشاف تمدن خوششناسی ملی با فرمان پرزیدنت کشور محترم امام رحمان از 8 سپتامبر سال 1997 به دو فرزند اصیل ملت فرزندانی که خدمت‌های شایسته ارزنده برای ملت و دولت تاجیک کردند باجان غفورov و صدر عنی عنوان عالی قهرمان تاجیکستان بار اول داده شد. شاعر اسماعیل ظریفی جایزه‌دار دوره جمهوری آزمون تاجیکان آینه تاریخی ملت دانشجوی کالج طبی مهرانه خدایبردی و دیگران ملاحظه‌های خود را درباره جایگاه آثار علمی و خدمت‌های ماندگار قهرمان تاجیکستان اکادمیک باباجان غفورov پیوسته مطالعه نمودن اثر بی‌زوال تاجیکان و نقش آن در تحکیم هویت ملی بیان داشتند. باباجان غفورov پیری همه ما روزنامه‌نگاران هستند که در تاریخ ملت تاجیک با روزنامه‌نگاری و فعالیت پرداخته بودند و امروز باید از این چیز یادآور میشیم و ما خوشبخت هستیم که از بین روزنامه‌نگاران چنین شخصیت برآمدند. دیگرش ایشان نویسنده خیلی بزرگ بودند با قصه محمود در تاریخ ادبیات بشریت و ادبیات تاجیک خیلی مقام سزاواری را اشغال می‌کنند. دیگر جهتی که با باباجان غفورov ما نسبت میدیم سال 1946 اکسپدیسیون تاجیک سوخت را تشکیل کردند و محض با سپارش باباجان غفورov به پنجکین باستانشناسان فرستاده شدند و شهر پنجکین چون شهر قدیمه به عالمیان شناخته شد. خدمتی با سزای دیگری علامه باباجان غفورov برای ما آن است که در تاجیکستان 6 مقام را زنده کردند و از تاشکند چندین حافظ و صنعتشناس را به تاجیکستان آوردند. خوشبختانه مردم پنجکین بزرگترین مردم هستند که در سال جاری در آزمون تاجیکان در آینه ملت از فرستادگان ولایت سوب که همه 6 جا گرفتند 2 نفرش از شهر پنجکین هستند. چی طوره که آگاه هستیم بخشیده به 115 سالگی اکادمیک باباجان غفورov با مقصد ارجگذاری به تاریخ پرافتخار ملت تاجیک در سراسر کشور آزمون جمهوری تاجیکان آینه تاریخ ملت برگزار گردید که این از هر جهت مفید و مهم بود. یعنی از یک جهت برای بزرگ داشت، یعنی بخشیده به 115 سالگی این علامه بزرگ باشد. از دیگر جهت یک انقلابی بود در علم تاریخ نگاری جمهوری تاجیکستان. این آزمون تمام اشتراکداران یعنی تمام اهالی تاجیکستان را صرف نظر از سن و سال و کسب و کارشان گرد یک میز مدور جمع آورد که در آن دایر به تاریخ پرافتخار ملت تاجیک بحث و مناظره ها دایر گردید. و باید بگویم که 115 سالگی اکادمیک باباجان غفورov خیلی پربرکت آمد و این بهانه گردید که دانش‌های تاریخی ما هم ملت یعنی تاجیکان تکمیل یابد و ما
دایر به گذشته خود، یعنی از کجا آمدیم، چگونه بودیم و تا به کجا رسیدیم، تا همین جهت معلومات مکمل به دست آوریم. بزرگان میگویند وقتی تاریخ را می آموزیم او به شعور ما تأثیر می کند و ما را در حس خودآگاهی و خویشتن شناسی تربیت می نماید. یعنی برگزاری آزمون تاجیکان آینه تاریخ ملت برای ما جوانان یک شروع تازه بود و همچنین باید بگویم که پیشوای قدرشناسی ما، امید تمام تاجیکان دنیا، محترم امام علی رحمان هیچ یک خوبی و مهنت های بزرگان را به پاداش نمیگذارند. یعنی نمونه این گفته ها بزرگداشت علامه باباجان غفورا می باشد. در سیمپوزیوم بین المللی علمی بخشیده به 115 سالگی اکادمیک باباجان غفورا که 5 دکبر سال جاری در کاخ وحدت برگزار گردید، اشتراکداران دور 4 آزمون جمهوریوی تاجیکان آینه تاریخ ملت در آن حضور داشتند و یک خبر خوش را پیشوای معظم ملت به ما رسانیدند برای تشکیل یک جایزه به نام باباجان غفورا می باشد. یعنی هیچ یک خوبی، هیچ یک نیکی و کارهای خوب به پاداش گذاشته نمی شود در کشوری تاجیکان. من به نسل جوان کشور مراجعه نموده گفتنیم که به مطالعه کتاب‌های درسی و کتاب‌های بیرون از آن و همه آن کتاب‌هایی که دایر به تاریخ ملت ما باشند پردازند و از گذشته خود آگاه باشند، نه تنها تاریخ، تمام علم زمانه خود را از بر نمایند، در آزمون المپیادها اشتراک نمایند و نامبرداری همین شهر باستانی پنجکند در عرصه جمهوری یا بیرون از آن باشند. و همچنین باید قید نمایم که به سن و سال نگاه نکرده همه باید پی آموزشی تاریخ ملت خویش باشد، چون که یکی از اشتراکداران آزمون جمهوریوی تاجیکان آینه تاریخ ملت از ناحیه عینی بودند که کلانسالترین اشتراکچی آزمون بودند و تا دور جمهوریوی آزمون راه یافتند که ایشان محقوله حکیم و نام داشته 83 سال داشتند. با یک بیت میخواستم با یک بیت زورشا سلام این سخنان خود را به پایان رسانم. همان روزی که من مردم دو رخسارم عیان مانید، میانی جیگر و قلبم کتابی تاجیکان مانید، گذر کردید چو بر قبرم ایا دوستان جانیم، دو جمله بر مزار من کتابی تاجیکان خوانید. چون این کنفرانس و نشست و همایش‌ها بخشیده به 115 سالگی این فرزند ملت در همه مؤسسه‌های تعلیمی شهر برگزار شدند.